كما يوعدكم كما يكنيخاتكم انكو عنا بزي عبينا ينصنت بعلنا بسلام افصحكم افصحنا تنسى يهالو زي من تحسسه لهياو مثل موتان نمنتاي دا نتهياو مس موتان تدليو علخن إذا قال زي بزعلة زي بزسعة زي جيتا دلين نجيتا سميئن نجيتا فكيرن سلمات تكلكلن تجاردن ناي كريستوس سجا خيتس مقابر فنقلو خيتس بربعة مئتي وتعدرات كحلو زجورو نزم وتعدرات تفرحة نايلك أنا كاهناتن ناش ماقليتات عادتن ناي صحافتن كلهم ناي بس سلطاناتن تفرحة كابوتا نابوتا نجيتا مقابر كريا زخونة نجر كله خكتاتلا نزمس أديتات نقدسات أنست تنجر قال إيو التنجاري ون ما እግዚአብሔር መልአክ እዩ ኣብ ሓደ ወንጌላት ሓደ መልአክ ከም ዝኾነ ኣብ ካልኦት ወንጌላት ድማ ክልተ ከም ዝኾኑ ብዙሓት እውን ከም ዝኾኑ ኮይኑ ሓደን ክልተን ጥራይ ተይኮኑ እውን ብዙሓት እልፍ ኣእላፋት ኣብ ጌታ መቃብር ቅዱሳን መላእክቲ ተርእዮም እዮም ጌታ ከተስእን ተሎ ድማ ዓለም በሪሃን ደሚቃ ወምድሪ ትገብር فاسيكا تحاسبا بدم كريستوس تنسايك لألا أمن برهانك فنو ديبين الزبل نزو إيمو زلوم عن تقلات نديتاتنا سنقرق آل يمو نسوون تنساي تنمن تايخن نتهياو زخواني نتزل عالما وألفا أوميغا زخواني نتنك سبات نسان خوص نو عالم زمس بيزا خوينو منم بتزلوس سجان توموته هياويو إلو أفسير ونمو نحناون بزح شجر بزح فتنا بزح صعبة زلنا نهاية هاجرنا نهاية زنان بسرعتي أملاخ يسمعنا تابزن عنستي حنتي مريم مجدلاويت إياه مريم مجدلاويت جيتا فطاري بزح ولتا زوعل الله حفتي أدئيا سبات عقما سبات قاشما سبات أواردما نيروم جيتا أجن بفقر استقبلا سبات تخبروا سبات بانت واردوا ويتا أن مدحنان زخبرا أدئيا مريم مجدلاويت سلزي بيناتي خونتس كاروت أديتاتون سويعان حيزان نعانة نخيد إلى جابيزا نايتن ساي كريستوس كريا زوقعت أدئيا مو እግዚአብሔር ተመስገነ ይሁን ነትሑታትን ልዕል ዘብል ንሩስሓት ዘንጽህ አምላኽ ንኃጢአተኛታት ይቅረ ዝበል አምላኽ ይኽበር ይመስገን ሐሙስ መዓልቲ ስርዓተ ቁርባን ከርእንተሎ አብንዳ ስምዖን ለምጻም አትዩ ንሳ ናብንዳ ስምዖን ከምዝኣተወ ሰሚዓ ናይ 300
دينار مرض شتا خور شتا أنا حذا متيع أبرو سدفيا أجرو بنوعاتنا بخيت بس أقولنا حبست أجرو الناس عمت قارصت تدفيا يزي غيري بلتن مخنياتو يسوع كريستوس سبات سجوروه كنجروه أيدلين أبي يوحنا وانجيل معرف ثلاثة خمسولو مالتي بعلي فلس لزخانه نساجن بالبان حسبت بايمرو عند سنتنت حاتيات يقرا زبل سبات زي نعق ودقات زنتس لمصامات زنص حطان زصدق مخانو ترديا دمص تسمعت اب اغرو يالت الى اغرو ጫሞ ወዲቃ ናብ خيت بنبعاتا اغرونا حسد صغرنا حبست الناس عمس الى دغاغيما نبوزح ساعات وسيدا اتزغاوزو سمون لمصام نجيتا حاميو سب أنا نسخاتكم من بحرين هذه شلو زخانة بزرعنا يو بنوريو بنسمع نجار مش معي كونه قبل على سب مفرد بحرينان تبعينان تجبرنا شلو زخانة زاهر كوكم يجي مسألة يصورنا انتهي ولو وزيس نبي يتزخون ذلو تأجرو تسعمو ذلا سبيتي من مخانا مفلت أنيرو سلزي هاي فلتن سلزي نبي يكونن سلزي مسيح يكونن سلزي مدحاني يكونن إلو تتراترو أو جزء أملاك آتيو تقمت أنت الله كحامي جمرة بجزء منعود ما لمس أم زخانة سب أو حرة سب أي كبن مسكال أي سوون يركبن رخصيو نوينو جزات عاصي يزمر نبيت مقدس يخيدن نفس جواي أي أتون مستابي تسووني في الله جيتاجن أي تصيفون وقاد أسنا جزءاتيو أو مسح بلعه أو عنده اللوتية جيتاجن تايبله سمون نجا كلني ولو كل التسبات نيروم هذا حمشت مئتي دينار تلقحه هذا دم 50 دينار تلقح نيرو كل يوم 7 يوم تلوخن كفلنا عن حجيك عليك حنا يلومو جنا كغفل واي كعالون مخنياتو ايرخون جنزب بعدا خي يتحازو تاو خمزي خوينا اين انتاي نغبر لم تطيقو اتزلق خمسب هافتام باله صقا نخلت يوم عدوم حاده قالهم سلازي كاب كلت يوم نتسبعي نتجنزب زهاوم اينا يولصو يفوتو بلوو من تولو بعد 500 دينار حدا دينار بوزح مليون قصاري حجي ابس غزيزي سلازي تالو اتي بعد 500 يلو هو صبو فردكا صبو اول ملكا بلو امبار 500 دينار زوص حاطيات نيرو وازا سبيت زيا نايك حاطيات ما ناي 50 دينار نيرو اذا سبيت زيا بزو حاطيات اسلت حدقلا بوزح فتيات النلا نسخا نشتي حاطيات نيروكا بنشتي سلت حدقلكا بنشتي اخات تفكرني اذا سبيت زيا ناب غزها تابزات خو جميرا اغريت سعملا نسخاغن باغواو سلام يبلكانن ذا سبيت زيا اغريت سعملا نسخاغن اخبر كانن ذا سبيت زيا بنبعتا ما اغري حصيبا الله نسخان اغري كوا ما يقرب كالين نرسي شتو امصي الله نمقبري شتو امصي الله نسخاغن زيت كان صغرا يغبر كالين سلازي بجاخاتكم نزا سبيت زيا نزا حفت زيا نزا امانت زيا نزا قنعت زيا اي تدخموا اي تواردوا تحتي تبلوا سلازي اتزغورتو وانجيل يرسسو كل غزي اسكا الكس عالم وداتا كنغرلا يلوك كبر يخنا املاخنا እግዚአብሔር ልዕል ዘበለና እዚህ ስለተገበረላ አዩ ሙሉ ለይት መጽነበረት አቀርቅረናል እንደሃለዋ ንሳኹም መሬት እናስሓባ ተንተኸዳስ ተመቃብር ጥራይ ኮይኑ እግዚአብሔር ይመስገን አበሳ ኃጢያትና ይቅር ይበለና ስለዚህ እተመቃፍተ መቃብር ዝነበረ እምኒ ኣብ ልዕሊ ደቀ ሰባት 5500 ዓመትን ዝነበረ በዲያውሎስ ባርነት ተገዚና ነበርና ኣብ ሲኦል ዝነበርና
ካብ ልዕሊ ደቂ ሰብ ጌታ አንከባሊሉ ዝደብረልና ምዃኑ እዩ ክብሪ ይኹንና አምላኽና ስለዚ ጥራይ ኮይኑ ክርስቶስ ግን ተሲኡ ትመቃብርን ተርአያ ሓዚነን ተኪዘን እንዳሃለዋ ታይ ኮይኑ ክርስኻት ከነኒንክን አቀርቀርክን ተኪዝክን ሓዚንክን ዝርኤክን ዘለኹ እቲ ንስኻት ክን ትደልዮ ዘሎ ንስኮ ህያው እዩ ንምንታይ መቃብራት ከም ናይ ካልኦት መቃብር ኣብ መቃብር መጺኸን ትደልዮ ንስኮ ህያው እዩ ተሲኡ ከውዚያ አውዚ የለን ኢሎም ነገርዋ ታኡ ነይሳ ጸንሒለን ማርያም መግደላዊት ዘወር እንተበለስ ንጌታ ሪአቶ እግዚአብሔር ማእኸልና ይኹን ብጣዕሚ ዘወር እንተበለትስ ጌታ ምስ አቆይሙ ሕጅውን ትበኪ ትነብዕ አንተ ሰበይቲ ንምንታይ ትበኺለኺ ንጌታ ይኮሲዶም እዮም አቤክም ዘንወርዎ ይፈልጥን ትመቃብር እኮ ጥራዩ ይበለት ወተንስአ እግዚአብሔር ከመዘንቃ እምንዋም ሰብ ብጣዕሚ ሰኺሩ ምሸት ሰኺሩ ንግሆ ብጣዕሚ ተዳኺሙ ንሓረስ ኻሩ ሓሊፍሉ ብሓይሊ ጎልማሳት ካብ ምድቃስ ከም ዝትስ እግዚአብሔር ብዓብይ ሓይሊ ብዓብይ ስልጣን ተለዓለ ይብል እሞ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ተሲኡ ንማርያም ተገለጸላ በጃኻ ሽቱ ወሲደ ኣብ 3 መዓልቲ ኣብ 3 መዓልቲ አይሁድ ከይዶም ኣብቲ መቃብር ሽቶ መቅባእን አበባ መቅማጥን ልማድ ነይሩ ኣብዚ ዓዲ እውን ተለሚዱ እዮም መቃብር ከይዶም አበባ ይቕምጡ እዮም ዘብዓዲ ናተናውን ተማሂሩ ወይትኾም ይመሰለ ማለት እዩ ስለዝኾነ ድማ ወሲካዮ እንተኾንካ በጃኻ ንገረኒ በለቶ የለን ታኡ ድሓረ ጌታ ማርያም በላ ብህይወተ ስጋ እንተሎ ዝፅዋዓ ዝነበረ ድምፂ ገይሩ ብሽማ ገይሩ ኣብ እንዳ ስምዖን ለምጻም እንዳሃለወ ብድሕሪኡ እውን በቲ ዝፅውዕላ መዓ ፃውዓ ብቅዱስ ፃውዒት ብፍቅሪ ፃውዒት ብናይ ርህራሄ ፃውዒት ማርያም ምስላ መፀውዐቶ ንሳውን ገፃ ናብ ጌታ መሊሳ ረቡኒ ወለቶ ረቡኒ ማለት ብዕብራይስጢ መምህረይ ዲኻ ኢላ እናጎየት ከይዳ ክትሕዞ መሰለት ያና ኣይትንክእኒ እዚ ምስጢር ክነት እኳ እንተኾነ ናብ ኣቦይ ኣይኣረኩምን ናብ ኣምላከይ ኣምላኩምን እኳ ደኣስ ቶም ሓዚኖም ኣብ ገዛ ተዓፅዮም ዝወኽዩ ዝሓዝኑ ዝትዝክዙ ዘለዉ ደቀ መዛሙርተይ ከይዳ እሞ ንዓኣቶም ኣብ ስራኦም ክርስቶስ ተሲኡ እዩ ከምቲ ቅድሚ ሙማተይ ኣብ ገሊላ ንገሊላ ቀድመኩም እየ ኢልኩም ስለ ዝነበረ ንገርዮም ሕዩውን ኣእኹሪን እዮም ኢሎም ከይዳ ማርያም መግደላዊት ንሃዋርያት እንኳዕ ደስ በለኩም ኢልና ደስ ዘብል ዜና የስምዐና ኣምላኽ ናይ ሃገርና ደስ ዘብል ወሬ የስምዐና ኣምላኽ እዘና ደንቁሩ ብወሬ ሕማቕ ነገር ብምስማዕ ደንቁርና ስለዚ ደስ ዝብል ነገር ሰናይ ዝኾነ ነገር ሰላም ዝኾነ ነገር ፍቅሪ ዝኾነ ነገር ሓድነት ዝኾነ ነገር እግዚአብሔር አምላኽ የስምዐና ንዙ እዩ ስለዚ ንተነዴታት እውን ጌታ ተረከውን ሓቢርዎን መስአን ኮይኑ ይቆም ነይሩ ሓደ ግዜ ጌታ ምሳና ኮይኑ ዘይነስተውዕሎ ምሳና እንዳሃለው ካብ ብዙሕ ፈተና ተሰዊርና ተሓሊና ዘይነስተውዕሎ ንሓዝን ንጭነቕ ገንዘብ ይብለይን ሰብ ይብለይን በዓል ስልጣን ይብለይን ንብል ብዙሓት ኢና ደቀይ ግን ክርስቶስ ግን ሕልፊ ሃበናን በመንዳ እንብረለና ሻውለሚ በመን እንብረለና በገንዘብና ደይኸውን በኃይልና ደይኸውን በእውቀትና ደይኸውን ብዙሕ ውሉድ ስለ ዘለውና ደይኸውን በዝማር ስለ ዝኽበርና ደይኸውን ኣይኮነን ደቀይ እግዚአብሔር ኩሉ ግዜ ምሳና እዩ ሕይውን ምሳና ይኹን ስለዚ ንክርስቶስ ክንፈልጦ ይግበአና ዝኽያ ዝነበራ ምስ ኮይነን ምስቲ ንልቡና ናይሙሮን ዝሕጉስ ክርስቶስ ኮይነ ይሓዝና ነበር مس أملاك كوينا كريستيان كوينا نجنا بهجرنا نجنا بهزنا نجنا جن حادي كوينا فلليو ناي مريم لبا بكريستوس تقاصل أيو كالي أي تحسن بذيك أملاكها نوعدا نهيوتا أي ترهن أنا بس أخسر راي خيل زبقبل عاي خيل وتعدرات قتل واي خلو خدودو واي خلو سلماتيو خدفرو واي خلو لك أنا خاينات قط عمر يخم بيلاطس جيتا قارون تلو كم يجيرو تلك كائنات كم يجيرو تناريدو لوسو خمس قدده تفلتيهم حدا لك كائنات لوسو الحرق قريدو تقطعو تابليك كائنات النتو نزل عالم يجوز الساعات نورس لزخونه كم يجيرو جيل تما قيتو تمالك سمعوا أنت نيركو تسمعوا زنوركو تمالك نايم صحف تعيز بالزنبرة
ሊቃ ጲላጦስ ታይልዎ ሊቃ ካህናት ክትከወኑ እኮ ይትኸለን ይልዎ አይ አነ እኮ ስለ እግዚአብሔር እኮ የተማጎትኩ ይሉ ክፉ ኃጢአት በስም እግዚአብሔር እዩ እና ነገደ ህዝብ ዝብድል ሀገር ዝብድል ወገን ዝብድል ድኻ ዝብድል ትሊቃ ካህናት ኮሞ ነበረ እዚይ ፍርሕትን ማርያም መግደላዊት ምን ስለዚህ ነበረ ኣብ ልባ ከም ሓዊ ይቃጸል ነበረ ፍቅር ክርስቶስ እዚይ ዓይነት ክልወና እዩ ሎማ ዓንቲ ትንሳኤ ክነኽብር ተለና ጽቡቕ ደሚቕና ጸቢቕና ለና ደቀይ እግዚአብሔር የጽብቀልና እግዚአብሔር ፍጻሜያን ያስመረልና ግን ክርስቶስ ልብና ዳአትዩ ክርስቶስ ስለኻ ሞይቱስ ክርስቶስ ስለኻ ነፃ ውጽዮ ተስይኳ ካብ ገነት ውጽዩና ካብ ሲኦል ውጽዩ ናብ ገነት እቲና አለሉ ማዓንቲ በምንታይ እቲና አቤት በምንደይ ዘኹም ብደሙ ግን ትደሙ ሰቲና አየዶ ግን ተቅዱስ ስጉ ተቀበልና አየዶ ኑዚ ዘይተቀበልና ክርስቲያን ይኽብል ናይ ትንሳኤና በዓል አከባብራ ግማሽ ይደቀይ ግማሽ ይከባብራና ምክንያቱ እንዳሰማዕና ቅዱስ ስጉን ኩርዶምን ከይንቀበል ተዋና ነገር ዳኸመ ንሱ ይዘእትወና ንትፈያታ ይዘማን ማይቶሙ ጦሚዑ ብዶሙ ጦሚዑ መስሓተመሉ ሱራፌልን ኩሩቤልን ክልክል ወይ ከአሉን ሱራፊ ዝበሃል መልአክ አዳም ናብ ገነት ከይአቱ ሓያል ስለዝኾነ አዳም ጉልበተኛ ስለዝነበረ ዕዋፍ በሪሮም ኮርተለው ንሱ ብእግር እንዳጎየ ማዓር መስተን ዕዋፍ አትዩ ልወብገድ ኣብ ገነት በፂሑ ግን ገደል ኮይኑ ከይአቱ ግን ትከባለል ሰይፈ እሳት እሕልይዎ እዩ ሱራፊ ዝበሃል እቲ ፈያታይ ዜማን ግና መስሓተመሉ ቀዲሙ አዳም ቀዲሙ ነቢያት ቀዲሙ ሁሉ ፍጥረት ሁሉ ቀዲሙ ዕድመልኩ ኣብ ሓጢአት ዝነበረ ማይቶም ደሙ ስለዝሓተመሉ ቀጥታ ናብ ገነት ናይ መጀመርያ ገነት ወራሲ እቲ ሽፍታ እቲ ሓጢአተኛ ዝበሃል እዩ ስለዚህ ስጋይ ዘበልዐ ደመይ ሰተየ ናይ ዘለዓለም ህይወት ይውሉን ማለት እዩ ስለዚህ እዚ ክርድኦ ኣለና ንስሓ እንዳተና ጉያ ወለ ይኮነን ክትሓስውሉ ምስ ክርስቶስ ክትራኸቡ ናይ ክርስቶስ ማይተም ኣብ ሰውነትኩም ክህሉ ደም ክርስቶስ ምስ ደምኩም ክዋሃድ ምእንቲ ንስሓ ኣቲኹም እዚ ክትሓስውሉ ኣለኩም እዚ ክንሓስወሉ ኣለና እግዚአብሔር ኣብ ማእኸልና እግዚአብሔር ኣብ ህይወትና እግዚአብሔር ኣብ ስራሕና እግዚአብሔር ኣብ ሃገርና ክኸውን ዝኽእል እዚ እንተኮይኑ እዩ ትንሳኤ ምኽባር ማለት ካልእ ትንሳኤ ክነኽብር ከለና ታይ እዩ ክርስቶስ ሓደ ግዜ ተስእ እዩ እዚ ንሓስኦ ኢና ዘለና ሎመይ ጽቕን ብርግጽ ትኻን ኩሉ ግዜ ይስዎ ዝተሓርደ በጊዕ እዩ ግና ድኻታት ክንረድእ ይግበአና ሕጂ ኣብ ዝለማቐነ ካብ ሑመራ ልዕሊ ሚእቲ ዝኾኑ ሰባት ካብ ገዛቶም ተመቀሪዮም ዝነበሩ እውን ፍርቃ ፍርቂ ድዮም እንታይ ንበሎም ናይ ትግራይ ዘርኢ ዘለዎም ድሓረ ናይ ህዝቢ ብዝሓት ምናምን ምርጫ እንተተኻይዱ ከይብልና ኢሎም ካብ ገዞም መውፅኦም ኣባሮም ሕጂ እንደገና ናብ ትግራይ ኣትዮም ኣለዉ ዝበልዕዎ የብሎም ዝኽደንዎ የሎም 3 ዓመት 4 ዓመት ዝገበሩ ኣብ ኣይዲፒ ዘለዉ በብግዚኡ እናሞት እዮም ዘለዉ ናይዚኣቶም ህይወት ክነትርፍ ይግበአና እዩ ስለዚ ትንሳኤ ማለት ተኻፊልና ቁርስን ምሳሓን ድራረን ንበልዕ እንተኮይንና ኣሲስታ ቁርስን ድራረን ጌርና ታ ምሳሕ ወይ ድራር ነዚኣቶም ክነካፍል ይግበአና ትንሳኤ ማለት ዓሪቀ ከዲንኩምኒ ጠሚየ ወሊዕኹምኒ ፀሚየ እስቲኹምኒ ጋሻ ኮይኑ ተቐቢልኩም ንዝብሎ እዚ እዩ እዞም ሰባት እዚኣቶም ተኻፊልና ክነብል ከለና ቶም ካልእ ከባና እምነት ወፃኢ ዝኾኑ እምነት የብሎም ንብሎም ምግባር ኣለዎም ተኻፊሎም ከመይ ገይሮም ንድኻ ከም ዘብልዑ ንሕና እዚ ይጎድለና እዩ ስለዚ ትንሳኤ ማለት ምስ ድኻ ወለዱ ዝተሰውእዎ ደቆም ዝመትዎም ጠዋሪ ዘይብሎም በዓል ቤታ ገዲፍዋ ዝተሰውአ ንሳ እውን ሰበይቱ እውን ሰብኣያን ደቃን ገዲፋ ዝተሰውአት ኣለው ኮይኑ ዝመሰሉ ክንበፅሐሎም ይግባኑ እዚ እንተጌርና እዩ ትንሳኤ ማለት ካልእ ክርስቶስ ስለ ፍቅሪ ከዓ እዩ ዝሞተ ክርስቶስ ስለ ፍቅሪ እዩ ዝሞተ ስለ ኩሉና ንዓና ፍቅሪ እዩ ዝሞተ ንሕና ከንታይ ክንከውን ኣለና ትማሊ እግሩ ክሓፅብ እንተሎ ብሓሙስ እቲ ዝገበርክዎ ዶ ትፈልጡ ኢልዎም ኣነ ጎይታኹም እየ ኣነ መምህርኩም እየ ኣነ ሊኩም እየ መምህርኩም ጎይታኹምን ሊኩምን ኮይነ ናትኻትኩም እግር ካብ ሓፀብኩ ንስኻትኩም ደሞ ነንባዕልትኻትኩም ክትተሓፃፅቡ ማለት ማይት ይኮነስ ይቕረ ክትባሃሉ ኣብ ልዕሊ ብፃይካ ኣብ ልዕሊ ብፃይትኻ ኣብ ልዕሊ ብፅይትኺ ክፉእ ከይትሓስቢ ክፉእ ከይትገብሪ እንተርፊ ፍቅሪ ክትፋቀሩ ክትረዳዱ ክትከባበሩ ክትፅላለዩ ሰላም ነንባዕልትኻትኩም ክትባሃሉ እዩ ይብለና እዚ አንተ ጌርኩም ዓለም ናተይ ምዃንኩም ናተይ ደቀ መዛሙርት ናተይ ኣመንቲ ናተይ ደቀ ምዃንኩም ይፈልጠኩም ይብለና
نحنا أنا النسخات كونوا ممتعلنا أمتعلنا أب قبل آتينا أو قشة آتينا أو زون آتينا أب بيتسب آتينا مسرق دو معراب دو سمين دو معقل دو زبد آتينا بفلاف سوشيال ميديا نتكم زلنا سبسكرايب كركبلنا سبكر إلنا إلنا زي كون حماق نجر وكان دك أنا مؤمنان يكون أب كائناتن نبي كريستيان ممران زخونو تيكريه حماق نبي كريستيان زجود نهزون زجد نهاجرون زجود نجر تايت الرئسي هيوم يلطفون عاكليك عند جبره جنزب الخروخو عدي مشات مالتيو هز مشات مالتيو دكاي وزي كل قطة يجبأنا النجور نجر بفقري النجور نجر بمستوعب حادنت انتهالينا فقري انتهالينا حالية انتهالينا تجراي كتل عليا ناي تجراي تنسعي رحق يخونن كم تحجز النينا ينتخون ناقد تجراي وكان دو تنسعي ختركب نعمق أوريات ورد عسكرين سبعة جنيزهم حجزهم كيدوف تمقاور فتحات أمز جوروه أمز حدث بجماليو بتكنولوجيا يوم زور روتي تخصصي أنا ناقيكم يدخلون معنا بعلتنا تجراي نقبر لنا ندات فعل لنا النات رحقنا النات نقاقفنا النات تصارفنا وزي إجزاء زي يفو إجزاء صلوة تكبر سلزو خنا دكاي سلزي كل قطة يجبأنا حادنتنا فقرنا خنا تنكر يجبأنا إجزاء فقر يعدلنا إجزاء حادنة يعدلنا إجزاء لبنا يعدلنا سلزي حقها عند توهلنا عين الساحات سلزي نمرنا أملاك ساعات سلزي خده كين حزكم إجزاء يباركم تبارك يستقدسه بعد تنسى جورلنا كريستوس تنسى أموتان أسرو لسيطان سلام كونه እግዚአብሔር ባርኩም ሰላም ይሁን ያድህና እሟት ነፍሶሙስ መውቱ